واجري ما كاش ما كيفاش يجري علاش ويلي ويلي واخا خلاص ما كيفاش يجري لا السلام عليكم اخوتي مرحبا بكم في فيديو جديد. اليوم عندنا لعبه ديال ديد سبيس المهم الريميك اللي دار الاصلاح عدلوا عليها اللعيبات. المهم كنت لعبت هذه الجيمه دي شحال هذه اخوتي مش قديمه بزاف يمكن خرجت هذه في 2008 جوبونس. المهم جيم قديمه بزاف اخوتي وداروا لها دابا الريميك نجربوها. اوكي اخوتي نبداو على بركه الله. ويلي ويلي الجيم تبدا دابا اخوتي. قضيه حامضه قضيه حامضه. ايسك اتس مي تشي I could talk to you. I'm sorry. I'm sorry about everything. I just wish I could talk to someone. No, this is you. Falling apart here. I can't believe what's happening. Wait, wait. علام عقد كان غادي في شي سفينة فضائية غادي فيها. Such a little thing. طائرة فضائية. شو قلنا سفينة فضائية. Nicole. Yeah. هاي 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 تشي. Just deferred from her in weeks. 5 minutes out, you still got that thing on repeat. Guess you're really. دابا غادي خوتنا بسرعة الضوء واللي ما كاينش. Job you turned down, but 6 months apart with only vid calls. It's rough. Easy to say the wrong thing. I don't blame you. I'd listen to my girlfriend over Hammond reciting security protocols. Forewarned is forearmed, Miss Davies. Game ناضي يا خوتي, game ناضي زوين. Nice clean re-entry. سي بدينا كنقربوا. Welcome to Aegis 7. شاش شي فين وصلنا؟ ما مشمش حدانا شي كوكب هذا حدانا. That's paradise. Aegis 7 is one of the richest finds in CEC history. Okay. Some prospecting team set up for life. Now where is she? على ما تيقولوا قال لك جيم زوينه صراحه. اه. Contact with USG Ishimura. What a beauty. Biggest planet cracker in her class, you know. And it looks like they already popped the cork. Why is it so dark? We should be able to see our running lights. Yeah. I'll get us into hailing range. Someone's got to be waiting up for us. Just be careful on the approach. I'm not taking any chances with the CEC's pride and joy. No chances, huh? Is that why you were digging into my personnel files before we left? You track your file access? I'm a computer analyst. Comes with the job. I ran standard CEC background checks, Miss Daniels. If you want to play, please. You have to play ball. Sir, we're in hailing range. USG Ishimura, this is the emergency maintenance team of the USG Kellyan responding to your distress call. Come in, Ishimura. صراحة كنت داير السبتايتل بالعربية جوارة. Ishimura, do you copy? Come in. This is the USG Kellyan. دابا كاع لي جيم ولاو كيخرجوهم بالعربية قليل اللي ما كيخرجوش بالعربية. Someone pick up the damn phone. Whoa. Sounds like their communication array is busted. Maybe a broken encoder. Daniels and I can handle it in 48 hours, max. Hey, that gives you plenty of time to catch up with Nicole. واش حصلنا هنا ولا شنو وقع لنا دابا؟ جين جونسون, take us in. شنو الشي واقع؟ Automated docking. شي آلة زمنية هذا نتحولوا لشي بلاصة أخرى. What? Losing control. ها اللي ما بغيناش ها. اللي ما بغيناش الدراري كبتنا هادشي طرا لك بحال كان الفضاء راه مصيبه الصو. ويلي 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 واش فين دخل الطيارة ديالنا دخلت هنايا. اكتيفاو داك المود الحماية. وات اكتيفو ذاك المود الحماية اخوتي قلت الطيارة كاملة بالحديد باش الجاج ما يتهرش. اوكي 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 اي ام هير شتي اخوتي الجاج راه تشقق شي شوية. شيت هو انا هذا شنو انا كيداير الدراري كحلو شتي انا خرجت عندنا ولاد
Better add it to your repair list. Jen, what's our damage? Chandelium and got a fire in one of the stabilizers and singularity core's a mess. Could be worse, but not by much. Then let's get some help. Johnston, stay with the Kelly. We'll send a medic. Everyone else, with me. نتبعوه. دير الكاسك ديالو. نايس دير الكاسك ديالك اخويا. ديد سبيس واعره والله. ويلي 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 ديد سبيس. كلي نتحرك اهو كلي نتحرك دابا. شي اخونا خدام كيف فرماطي. اوكي خصنا نتبع خوتنا في الله. خرجوا من هنا. اوكي. يمكن غنصلحوا شي حاجه نمشيو نصلحوا شي حاجه نسوديوها يمكن. طفي العافيه طفي. ويلي. طياره كلاشه الصبح. السلاحات هادو اللي هزتي معاهم ما عطيني انت شي سلاح. عطوني شي سلاح. جونسون مايت ديسجري. بات يو ار اوفن اباوت ذا فيرست راوند اوف ذات. I wouldn't mind something to steady my nerves. ويلي الأجواء كي دايرة خوتي هنايا. ويلي. لكا جيم زوينة جيم قديمة وداروا لها التعديل وداكشي مزيان. غير الكاميرا كما كتلاحظوا الكاميرا بحال داك السيستيم القديم ديال ريزولنت ايفل 4 اللي عقلتوا عليها. ديما الأوبيراتور تيكون شوية في مجنب على اليسر. هادشي اللي جاني التحكم ديالها ديال ريزولنت ايفل 4. مهم انتم كتبوا لي في التعليقات واش نفس داكشي اللي كنشوف انا ولا كتشوفوا ولا شي حاجه اخرى. دخل الكود 334. الله كود ولا حلوه كيفاش نحلوه فهمشيو وتصدعنا كلشي. ها شي I can't read security. ما كاينش لي حل. ها يمكن لي حل. اوكي الوكد. اوكي نحل لكم الباب. كاين ظلام. شي اوكي شي شي واحد الدريه صغيره. مونيكا وات ذا فاك شو الجيم كيدير السطر ما يمكنش. اوكي ها عندنا باب اخر مسدود. اوكي شو نقدر نحلوه. اوكي وير ذا سكيورتي ديتيل وير ذا اني بودي ذيرز نوثينج لوجد نو ديوتي روستر نو باور تو ذا اليفيتور. اوكي نقدر نحل هذا الباب زعما. كاين بيبان بزاف هنا. اوكي ممكن نحل هذا. اوكي بلان شي باب اخر ما كاينش نحلوه. ها سدنا. حل اخويا ندخل نشوف شنو كاين هنايا. سد عليا ما نقدرش نحلو. يمكن لي نحلو. اوكي يمكن لي نحلو. شنو كاين دابا هنايا؟ عندنا باب اخر مسدود هنايا. لوكد شنو كندير نحلو هذا الباب هذا. هادشي الفضاء اخوتي راه عالم كيجيني في شكل انايا ما عنديش معاه بزاف والله. ما كيعجبني نشوف طيران داكشي ولكن بحال هكا يا نمشي بيسيج بحال هكا في الهواء داكشي متقدم كيجليتشين. او تحل الباب ما تحلش باقي مسدود. ورا ما عندك ندير نحل لكم الباب. ايا تحل شي باب. سد الباب عليا. علاش Another malfunction. شو واقع؟ بس دليل الباب اخوش. ياخذ زي شي واحد. شو واقع؟ باين هذا غيتحرقوا الصوت غيتحرقوا ولا شي حاجة. الصوت ديال شي وحش. ويلي الصوت ديال شي وحش. وات؟ ويلي كيداير الوحش. ويلي اخوتي لا وحش كيداير. نكت. ما كيخدم معاه لا قرطاس لا والو هذا. ويلي قضية حامضة. هو جاي جوج هما جوج. طلعوا لفوق. ويلي طلعوا لفوق ولاد العم. لا
دماري. لا ما يمكنش نطلع. لا علق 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 علق. ما كيبغيش يجري. واجري مكاش. ما كيبغيش يجري. علاش؟ ويلي ويلي واخا خو علاش ما كيبغيش يجري؟ لا لا وات هابن اخوتي علاش ما كيبغيش يجري؟ خلعني هاد الزمر هذا. شنو داير اللعبة هاد الكيمانة كاع؟ ود الحرام تابعني تلا سنسور الله ينعم بجاقر. ماش باش كيجري باش؟ اه واس داكشي بقيت باغي مازال داكشي. خليني نهبط. لا خليني اخويا انا شنو نهبط نهبط عندهم. ناري يا صاحبي لحمي تبورش عليا يا صاحبي. شنو هاد الكيم يعني؟ كنت لعبتها شحال هادي ما كانش بحال هكا. واش داير انا هارد ولا شنو هادشي اللي عجب اللي داير انا؟ ما عطاوني حتى باش ندير الرخصه. اجا دابا كيجري. كنت بك على الالون كان كيفلو كيجري بحال هكا. كنت بك دابا على الالون كيجري شنو؟ اوكي دابا كنبرك على الالون قليل فيك تصدق ليا. اوكي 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 خصني نعرف القالب. صح في القالب ديال الجرا. اوكي خص دابا كنجرب على القالب ديال الجرا باش نتعلم اخوتي كيفاش نبقى نجري. ديالش هادي اش باش كيضرب كاع؟ باش كيضرب اخوتي؟ اوكي عطيك الطريق نشوف. الطريق من هنايا. اوكي اوكي ولكن باش كيتيري ما فاش باش كيتيري. اوكي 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 ماشي مشكل. قالك دوز من هنا. اوكي غندوز من هنا. ولكن مزدود هذا الشيء هذا مزدود. اذا اخوتي راه شو اذا شي حاجه هنايا شي حاجه هنا خصنا نبركو عليها ولا. اوكي اوه سلاح. سلاح ويلي سلاح كيدير اصاحبي دابا مزيان. لا اخوتي غير بكلافي وسوري مايطا سوري. لعب مايطا اخوتي ديال الاكس بوكس ولكن مره نقلبها كلافي وسوري. دابا نلعب كلافي وسوري باش نقدر يكون عندي النيش مزيان. قش راكم عارفين قضيه ملي كيوصل فيها الام. اوه الريلود هنايا بلان. او اسباس. اوكي اسباس هي واش كتشتف على بنادم. صافي مزيان مزيان. لا دابا كنحس براسي اي ام جود. واش هادي قدر نبرك عليها؟ لا ما قدروش. الكرسي هذا كنسمع شي صوت. كندير الحل عليه. شي واحد كياكل شي واحد. كي غندير الحل عليك راني سلاح بغيت نعشقك ولكن كي غندير الحل. ناري يا صاحبي ما عندك ندير نحل. كان ندير نحل برك هنا. والله الا عقلت على هادشي انا. باقي حي. ويلي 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 ولد الحرام كيدير والامو ما بقاش عندي. يا ربي ما كنت شي واحد. بسم الله الرحمن الرحيم. اخويا ولا اختي ويلي ويلي خويا ولا اختي. المهم سمحي لي يا اختي ما عتقتكش في الوقت المناسب ولكن ما عندي ما ندير. انا خص اللي يعتقني. قضية حاملة. او نايم. ويلي ناري ولد العبد. وقول لي كاين بزاف واخا. اش دخلني لهاد الكيمان؟ اش دخلني ليها؟ نلعب شويه وشي بحال هادشي. ترى ما يمكنش اصاحبي هادشي. سيكيورتي ريكويست ريتريفد. اف ست امك ما بغاتش تهضر معايا. سير بعد مني. مكلي ندير طاب ياك طاب جبونس طاب شو؟
هذه ماشي تشيلي راس. صافي بلان نحلو هذا الباب. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. الا كنتو نتوما هنايا سمحوا لنا انا غادي زميلنا مع هذيكم ما والو. بسم الله. لا شاشي لا لا خلعتوني يا صاحبي. هي معايا هي معايا. انتي هادي انتي هادي اللي مرجج. لا لا ماتوا اخرين ماتوا اخويا راه ما عندي ما ندير لهم انا. سمحوا لنا. ويلي ويلي اخوتي لاقين. We need to get to the bridge. There's a thousand people on board. Someone will be there. We can't. The tram. شوفوا شي حل نخرجوا اخوتي. Everything's locked down because of the quarantine. And you're both repair techs. So how do we do this? مشكلة اخوتي مع هاد الجيم هادي. داكشي متطور صراحة. There's a broken tram car blocking the tunnel. It's gridlocked the system. والجيم خرجت شحال هادي ماتش في 2008 فاش خرجات. I can't lift the lockdown. وباقا دايرة بحال هكا راه ناضية الصوت. But it's all on Isaac's side of the quarantine. I'll handle it. Just make sure there's power to the repair systems. And Isaac? Yeah? I'm sure Nicole's okay. She's a doctor, okay. Right? She'll do the smart thing. Yeah, she always does. Find some. شكيدو دابا هادو شي عتقونا ولا شي يديرو لنا حل ولا شي باب. صافي مشيتو ياك. مزيان مزيان. خصنا نتكيس على الضربات ديال سوف غارد بلان اخي ديالي خويا سوف غارديو. صافي سوف غاردينا نايس نايس بلان زوين هاد العيكم ما سوف غارديتش دابا تناكلي. شو كاين هنايا؟ اخير امور امور سيدي ما قلوشي دابا هاد الباب هذا ديجا محلول شي مطور دايرين لك انك تبرك عليه تحلو كيعطيني جوج هنا اوكي كاين جوج اخوتي خصنا نشوف كي ندير لا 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 اخويا شي كيخلع بلاتي دقيقه نشوف هذا الباب. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله نايس الامو حنا بديت كنكتاشفو هاكا عجب حبس غادي يخرج لي شي واحد غنسخط على امو كيما هنا فيك تقبيله هنا فيك تقبيله فاش كانوا كيدوزو خوتنا في الله لا بدا ويلي ويلي موت لامك ويلي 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 خلي علي ود الكارما ويلي يا ود يا ود اليابسه يا ود اليابسه يا ود اليابسه يا ود شوف ما يمكن نضرب هذا خصك تحل لنا هذا خصك تقول لك كهرباء يمكن نشوف يوز اوكي يوز انتر اها اوكي اوكي ركبت وحده وهنا نضرب نشوف ويلي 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 ما يجيني هذا الله يتبقى يستر انا ما اشوف انا اخويا بعد مني انا ما ندير والو انا نايس نايس سد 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 ناري يمشي سوف غاردي اخوي سوف غاردي لا لا جيم زوينه فكرتني في يمات اخوتي ما هي اصلا قديمه داكشي اش دايرين في هاد اللعيبه سوف غارد هنا اما دابا لي جيم ولا كلهم فيهم اوتو سوف غارد فهمتيني ولكن زوينه زوينه لا don't bother shooting those fuckers in the head doesn't even slow them down okay the only way is hacking them مزيان مزيان اخوتي نجمع شويه الامو عندي مشكل في الامو انا بلا بلا
فيهاش الرجلين. وين قلبوا على هذا؟ قدش تشفع لهم؟ يعطوك امو لعش مظلمة القيم علاش؟ خويا الله خلينا ندخل بحالاتي خويا واخيش باغي والو بعد مني راجي صوف قاردي بوي يا مات شحالات يا مات صوف قارد كنا كنقتلو وحش واحد كنا نخلو صوف قاردي وذاك الوحش اخوشي باش تقتلو راه ما ساهلاش من جمعنا الامو دابا عادي دابا نحسب راسنا بحال متيني كيخلعوا ولاد العبد ما فهمتش انايا بزاف بيهم اصاحبي هادشي اخوتي راه هربان شش اوه نايس شش شو دمي انا مزيان كعرف دمي انا الاتش بي ديالي ممكن باقي ما كنفهمش فيها المتطور هذه الامه ماشي مشكل ما عليناش المهم كاكيم راه زوينه لا لا ما تفكرش على هادشي ما تلمك عطيني امو ديالي ضيعت عليك ويش حم وحال عطيني امو ديالي هدخل اخوتي صف قاردي لا باش ندخل الاسانسور بلاتي قضية حامضة في بلاصة صف قارد كيبان لي هادو ما غاديش يسالي ولاد العام شوف نقدر نحل ما نقدرش نحل اوكي بلا ولكن هنا علاش ما نقدرش نحل هاد الباب هذا شنو شنو القصة ديالو مثل امك دابا قصة هنايا هنا كاين واحد الباب هنا ندخل صوف كاردي بعدا صوف كاردي وبعدا قتلنا هاد خوتنا هادو اسمحوا لي اخوتي كان صوف كاردي ولكن الدقيمة هادي راه اخوتي راه ميمكنش الا مدرتيش هكا ما غديرو والو بسم الله دابا خصنا نشوف كيفاش نديرو الصاد لا لا دابا خصنا نشوف كيفاش نديرو ندوزو هادو المشكل دابا اللي عندنا نايس بالله شبلان بالله اوكي اوكي وصلنا لهاد البلاصة هادي واش كنا فيها ولا مكناش فيها اي دونت نو كنا فيها ولكن شنو نطلب منا نديرو هنايا هذا هو السؤال كاين واحد الباب هنايا صراحة خصو يتحل ولكن كان ندير نحلوه لا ممكنش يتحل ممكنش يتحل خصو شي طريقة خوتي باش نقدرو نحلو هاد العجب هذا في نظركم شنو شنو خصو ندير في نظركم والله يسكنهم ضرتهم الوحوش اللي كانوا هنا قتلتهم ولكن كي غادي ندير انا الصوف كارد اوكي طيب باش كيتفرقع هذا اوه كيتفرقع نايس اذا نقدر تكون شي قالب هذا شي قالب لا كنت ننزل لتحت ولكن ما عندي كي ندير ننزل خوتي الجيم مظلمة وين كي غادي ندير ندوز هاد الشيء هذا نشوف
دقيقة واحد اللعيبة كتبك على هكا اللعبة ما يعطش شوية. اوكي انا غادي اخشي مشينيش انا. اوكي ها عم تبعينهم. اوكي سير انا غادي هم يعلمونا الطريق. اوكي انا انظر من هنا. ايه اوكي اوكي طالبين مني انا ندوز من هنا. يا ربي يا ربي يا ربي بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. ادخل من هنا. اوكي وكي كدت احنا. اوكي عطانا ندوز من اللي ولكن ما عطاش كي ندوز احنا هنا ولكن ماشي مشكل. سير خرج من هذا الباب هذا. الله يحفظ السلامه وصافي. دخلوا صوف غارديو. ها وين اش هادشي عباد الله. ندخل صوف غارديو بعدا عاد نشوف شنو ندير باش ما نبقاش نعاود من ديك البلاصه بعيده. اوكي ما راحتش والو بلي واحد الباب كيتسد وكيتحلى راسو. بسم الله الرحمن الرحيم اخوتي ما كيملو شي هنا يا صافي ناسا محزوق القضيه هنا. عندي 10 ديال الضربات يمكن اللي بقاو لي ناري تنكش. بسم الله بسم الله بسم الله يا ربي شنو الباب كي كيتسد ويتحل. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله غير هذا الباب هذا يعطيك الخبار. آه! علق خلع شيلي شكون شكون ديال هذا كلا شي وحش وقصاه هاد خونا هذا قصاه. ويلي ويلي كيلاحو لا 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 الباب اللي كيتسد تحت راسو. اوه شي يد. اوه ركبتها في يدي عطيني شي طاقة زوينة يمكن. وكي كان نديرو سي ها اه اوكي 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 هذه بحال كتقل بحال كتقل بلان بلان بلان. اوكي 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 دقيقه دقيقه ديرها هكا. يوز فهمت اخوتي دابا البلان كيفاش داير بحال كتقلك هذيك هذيك كتقلك. شو هادشي هو سوف غارد لا لا سوف غارد اخوتي هم بعيني كيدير لك سوف غارد لحقاش عارف فين غادي تدبر عليها غادي تدبر عليها شي خاطرهم كيديروا لك سوف غارد هم هنا ناري هاد لي جيم هادو على هادو فين الطريق غندوز منها دابا. لا بقى نعاود لا لا خوشي ناري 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 خوشي البولي جدد والله ما يمكن بالله ما يمكن وحق ربي ما يمكن اخويا سوف غارد والله ما يمكن وحق الرب. ناري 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 دابا كتخيل ديك الوحوش اللي كيخرجوها صاحبي راه ما يمكنش. دابا هاد الباب اللي من هنا ما يتحلش. اوكي عطانا باب واحد نقدروا نحلوه هو هذا.
بسم الله بسم الله شي حاجه انا القص القص الهيل مزيان بدنا نعطيونا امو اللعيبات ما يخليوناش محنسرين نمشي كلشي واحد مورايا والطفال بلان اوكي وهنا يا اخوتي وصلنا لنهايه الفيديو شكرا لكم بزاف بقيتو حتى لاخر لحظه والناس اللي باقيين ما داروش لايك ديروا لايك اللي باقي ما داروش سبسكرايب ديروا سبسكرايب وما تنساوش راني كنستريمي كل ليله نخلي لكم الليان ديال لي لايف اللي كنطلق في الديسكريبشن وشكرا لكم بزاف يلا بيس